بیٹا ہے، جیڑھا ماء دے کول ہے، نام قاسم ہے۔ اماں، میں بابے دو وینداں، میکوں ݙسا، میݙا بابا کتھے؟ جیڑھا کجھ میݙی سیݨ ٻچڑے کوں جواب ݙتا ہے، میں جناب دے نور نظر کرݨا چاہناں۔ بی بی آہدی اے، تیݙا پیو تبلیغ دے سلسلے وچ اڄ کل ٻچڑا بغداد۔ رب ڄاݨے او کݙاں ول آسی، اتے کتنے عرصے بعد۔ بی بی آہدی اے، تیݙے پیو مظلوم کوں آندی ہوسی اتے لُگڑے گھراں دی یاد۔ او آہدا ہوسی، میکوں ونڄݨ ݙیوو، میݙی ٻہوں چھوٹی اولاد۔ او آہدا ہوسی، میکوں ونڄݨ ݙیوو، میݙی ٻہوں چھوٹی اولاد۔ ٻہوں سوہݨا سوہݨا وے، ݙکھاں دی ݙیہاڑ ہے۔ آئے جو رووݨ دے ٻیٹھے وے، جنازے دے آئے ٻیٹھے وے۔ اوندے جنازے اچ آئے ٻیٹھے وے، عزادارو، جیندا جنازہ مسلماناں نہیں، عیسائیاں چاتا ہے۔ منڈی دے مزدور منگائن، اوندے جنازے اچ آئے ٻیٹھے ہو۔ عزادارو، بانی دی حیثیت تے زیادہ لمبا نہیں پڑھݨا۔ پیو چھوڑا، ماء ٹورا۔ ادھ رات دا ویلا ہا، ٻچڑے کوں ماء اٹھایا ہے۔ قاسم، ٹرݨ دا ویلا ہو ڳیا ہے۔ ٻچڑے کوں ڳل لا کے، پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہئی، ٹردے ویلے تیݙا بابا آکھ ڳیا ہا، جݙݨ اے ٻچڑا آکھے نا، میں بابے دو وینداں، ایکوں آوݨ ݙیویں، کھیر دا حق بشک چھوڑے، ایں واپس نہیں ولݨا، ایندی 4 سالاں دی دھی آسی۔ بی بی آہدی ہے، ٻچڑا، اوتری نگری ای، زمانہ دشمن ہے۔ کوئی ذات پچھی تاں آکھے رلا ہویا ہاں، کوئی وطن پچھی تاں آکھے بے وطن ہاں۔ بی بی آہدی ہے، ݙینہہ دا آرام کریں، رات دا سفر کریں۔ عزادارو، سید ݙینہہ دا آرام کرے ہا، رات دا سفر کرے ہا۔ ایں سید دی کیڑھی غربت میں تہاکوں ݙساواں، جیندے بھرا دے دسترخوان چلدے پئن امام رضا دے، اوندا بھرا درختاں تے پھدے کھڑے۔ 2 مہینے 20 ݙیہاڑاں توں بعد ہلے پہنچا ہے۔ ہک مسجد اچ قیام کیتا ہے۔ لوک نمازی نماز پڑھ کے ٹر ونڄن ہا۔ قاسم بعد اچ نماز پڑھیا۔ ہک ݙیہاڑ نماز پڑھدے آسمان دو منہ کر کے آہدا ہے، میݙا اللہ، ہݨ تاں میکوں بابا ملا۔ عزادارو، لفظ ختم نہیں ہوئے، سید دی اکھ لڳ ڳئی ہے۔ بابا خواب اچ ملا ہے، ٻچڑے دی پیشانی چم کے آہدا ہے، میݙا ٻچڑا، میݙو نہ آویں، تیݙی مخبری ہو ڳئی ہے۔ ماء دو نہ ول ونڄیں، دشمن نگری ای، جتھاں کوئی راہوݨ ݙیوے، اتھاں ہی رہ ونڄ۔ عزادارو، جاڳ ہوئی ہے، آسمان دو منہ کر کے آہدے، ہائے او میݙی قسمت۔ پچھوں ابو بصیر نماز ٻیٹھا پڑھدا ہا، نماز مکائیس، ضرغام بھرا۔ آہدے، کون ہے اللہ راسی؟ سید آہدے، مسافر آں، جیندو ویندا پیا ہامی نا، او روکی ویندا ہے، میݙو نہ آویں۔ ابو بصیر قدماں تے ہتھ رکھ کے آہدا ہے، جیڑھا تیکوں روکی ویندا ہے، میکوں آکھی ویندا ہے جو میݙی امانت دی حفاظت کریں۔ عزاداراں، نال لائیس، گھر گھن آئے۔ ترے ݙینہواراں متواتر خدمت کیتی۔ تریجھی ݙینہوار قاسم آہدے، چاچا، مہمان دا ترے ݙینہواراں حق ہوندا ہے، ہݨ میکوں اجازت ݙے۔ آہدے، کن ویندیں؟ سید آہدے، جتھاں کوئی راہوݨ ݙیسی۔ آہدے، اتھائیں میݙے کول رہ ونڄ، میں تیݙی خدمت کریساں۔ سید آہدے، ایویں نہ رہندا، میݙے ذمے کوئی کم لا۔ آہدے، میݙی کیا جرات جو میں تیݙے ذمے کم لاواں؟ اپݨا گھر سمجھ کے مہماناں کوں کھاݨا کھوایا کر۔ عزاداراں، او کھاݨا کھویندا رہیا۔ ہک ݙینہوار ابو بصیر دی بیوی ابو بصیر کوں آکھیا ہے جو نال دے رشتے دار ساݙی بیٹی دے رشتے واسطے آہدے کھڑن، اگر آکھو تاں انہاں کوں سݙاں۔ ابو بصیر آہدے، تیکوں پتہ نہیں ساݙے گھر اچ رشتہ موجود ہے۔ آہدی ہے، کیڑھا رشتہ؟ آہدے، تیکوں پتہ نہیں، اے قاسم۔ آہدی ہے، کݙاہاں ایکوں علیحدہ گھن کے پچھا ہے جو ذات دا کون ہے؟ وطن کیڑھا ہے؟ ابو بصیر اپݨی بیوی دے منہ تے ہتھ رکھ کے آہدے، ہولے ٻول، جݙݨ کنڈ کر کے ٹردا ہے، پتہ ایویں لڳدا ہے جو موسیٰ کاظم ودا ٹردا۔ عزاداراں، ہو ڳئی شادی۔ شادی توں بعد بندہ اولاد منگدا ہے۔ جݙݨ قاسم مصلے تے ٻاہوے ہا تے ہکا ڳالھ کرے ہا، مالک، اگر میݙی قسمت اچ پتر لکھے نی تاں اوں مومن کوں ݙے جیڑھا بے اولاد ہے، میکوں ݙینا ہے تاں وکھری دھی ݙے۔ عزاداراں، دعا قبول ہوئی، اللہ بیٹی ݙتی، سبیل تے نوکری لڳی اس، آندے ویندیاں کوں پاݨی پلاوے ہا۔ تے ہکا ڳالھ کرے ہا، تساں ٹھڈے پاݨی پیو، ساݙے تسے ٹر ڳئن۔ جیکوں شربت پلایا ہے، سو کمینے زہر ݙتی ہے۔ مالک کوں سݙائس، کل میں نہ آواں، میݙی انتظار نہ رکھیں۔ مالک آہدے، کیوں چھڑینئیں؟ اگر تنخواہ گھٹ ہے تاں تنخواہ ودھیناں۔ سید آہدے، میݙی ازل کولوں مک ڳئی۔ دیواراں دے آسرے گھندا گھندا اپݨی حویلی آیا، اتھاں آیا جتھاں مٹیاں تے دھی ٻیٹھی ہئی۔ سید آہدے، میݙی پیاری دھی، مٹیاں تے نہ کھیݙی کر، بازار نہ ڳئی کر، پردہ کیتا کر۔ آہدی ہے، بابا میکوں جو پردہ آہدیں، میں کوئی سیدزادی ہاں؟ سید آہدے، توں اوندی پوتری ہیں، جیندا جنازہ ادھ رات کوں چوا۔ سید آہدے، موسیٰ کاظم دی پوتری ہیں، ذات دی سیدزادی ہیں۔ سید آہدے، میݙا ٻچڑا، ماں کن ڳئی؟ آہدی ہے، بابا، نال آلے ہمسایاں دا کوئی پیر ہا، جیکوں مسلماناں زہر ݙے کے جیندا جنازہ پل بغداد تے رکھ کے ٹر ڳئے۔ او انہاں کوں روواݨ ڳئی ٻیٹھی ہے۔ بغداد آلے پاسے منہ کر کے آہدا ہے، ہائے او میݙا بابا، تیݙی اپݨی قسمت۔ صیاد آہدا ہے، میݙی دھی، میکوں بستر بݨا ݙے۔ ضرغام بھرا، میں وی ہک دھی رکھداں، دھیاں آلے ٻیٹھے ہو، 4 سال دی دھی ہئی، ہک پاسوں بستر بݨیندی ہئی، ٻئے پاسے ولٹیج ویندا۔ دھی دے سامݨے پیو کوں خون دی الٹی آئی ہے، ایویں آئی ہے جیویں جھڳ توں پاݨی آندا ہے۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا میݙا بابا، تیکوں کئیں مارے؟ صیاد آہدا، یتیمی دے موسم آ ڳئے نی، ونڄ ماں کوں سݙ آ۔ عزادارو، میݙی سیݨ ٹری ماں دے کول آئی، آہدی، اماں، جلدی آ، میݙے بابے کوں خون دیاں الٹیاں پیاں آندین۔ عزادارو، میݙی سیݨ آئی ہے، قاسم زوجہ کوں ݙٹھا ہے، آہدا، جلدی کر، اپݨے بابے کوں سݙا۔ ابو بصیر آیا ہے، صیاد رنا ہے تے رو کے آہدا ہے، اے مومن مرد، آباد ہوویں، ہووی راضی ذات خدا دی، ہو ذرا نیڑے آ، تیکوں میں وی سمجھاواں، اتے سݨ گھن ڳالھ صلاح دی کیری۔ صیاد آہدا، میݙی دھی مظلومہ، ہو مظلومہ دی کر امتی نال نہ شادی۔ ہو میں ہاں ٻچڑا موسیٰ، ہے وہ کاظم دا، میݙی دھی ای سید زاد۔ عزادارو، دنیا توں پردہ کیتا۔ ابو بصیر بازار ڳئے، کفن خرید کر کے گھن آیا ہے۔ آ کے ݙٹھا اس تاں سارے رشتہ دار ٻاہر کھڑن، در بند ہے۔ دھکا الباب کیتا ہے، اندروں دھی دی آواز آئی ہے، جی بابا۔ آہدے، ٻچڑا، کیندے کولوں پردہ کیتی کھڑی ہیں؟ سارے اپݨے رشتہ دار ہن۔ منہ تے ماتم کر کے آہدی ہے، بابا، قاسم دے رشتہ دار آئے ہوئن۔ ابو بصیر آہدا، کیرھے رشتہ دار؟ رنی ہے تے رو کے آہدی ہے، جیرھی ہتھ پاسے تے ہے وہ رکھ کے ٹردی ہے، معلوم ہوندے صیاد آئے، ٻئی شام دی قیدݨ۔ آخری وین۔ عزادارو، اگر ڳلاں نہیں مکیاں، یا ہک نور دی اماری آ لتھی ہے۔ ہک قیدی ٻاہر آئے، قاسم دی زوجہ آہدی ہے، تساں کون ہو؟ منہ تے ماتم کر کے آہدن، میں 14 سال دا قیدی آں، اے میں مظلوم دا لال اے، میں پتر کوں ملݨ آیا ہاں، تے چھوڑ کے پل بغداد۔ ماشاءاللہ۔ مولا۔